بسم اللہ الرحمن الرحیم۔ چندیں شعر دربارہ وبائے کرونا، شاعر ابو اسامہ و ابو سعد، با صدائے حافظ محمد اسامہ ملازہی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اے کرونا چون پتائیت، اے تمام دنیا رسیت، اے تمام دنیا رسیت۔ چین شومینا شروع بیت، مئے تمام ملکاں رسیت، مئے تمام ملکاں رسیت۔ چنقدر مردم زوال بوت، باز مریض و نادرا، باز مریض و نادرا۔ ہر طرف اے حال گوانک انت، مردمان انت نادرا، مردمان انت نادرا۔ چہ ہزاراں گوستگ انت مردگ مئے دنیا ہر گورا، مئے دنیا ہر گورا۔ شنگ و تالان انت مہ شہراں، دور و نزدیک ہر گورا، دور و نزدیک ہر گورا۔ بندیگ انت مردم مہ لوگاں، ترس مرگا اے زمان، ترس مرگا اے زمان۔ مسجداں تعطیل نمازاں، درسگاہ و جلسیاں، درسگاہ و جلسیاں۔ کاروبار بند انت تجارت، ہم مروچاں ما جہاں، ہم مروچاں ما جہاں۔ اسپتالاں پر مریض انت، روچ پہ روچ گیشتر بیاں، روچ پہ روچ گیشتر بیاں۔ سلام علیک بدنت پہ دست، پہ دستاں، ہر گورا مردم تچنت، ہر گورا مردم تچنت۔ گندگ و دیدار حرام انت، ترس مرگا دور رونت، ترس مرگا دور رونت۔ اے کرونا نیست قدرت، اے کرونا نیست قدرت، تا خدا ہچی مکنت، تا خدا ہچی مکنت۔ دین و ایمانا ضعیف انت، ترس مرگا دور بنت، ترس مرگا دور بنت۔ اے عذاب رب پاکی، اے عذاب رب پاکی، مئے گناہانی پد انت، مئے گناہانی پد انت۔ دین و ایمانا ضعیف انت، ترس مرگا دور بنت، ترس مرگا دور بنت۔ اے عذاب رب پاکی، مئے گناہانی پد انت، مئے گناہانی پد انت۔ توبہ و پریات گار انت، اے عذابانی گور انت، اے عذابانی گور انت۔ او مسلمانان بیائی، توبہ و پریات کنی، توبہ و پریات کنی۔ رب دیما عاجزی و ہم عمل صالح کنی، ہم عمل صالح کنی۔ تا خدا گار کن عذابا، تا خدا گار کن عذابا، چا جہانا یک برا، چا جہانا یک برا۔ توبہ و پریات و زاری، آ علاج انت یک دما، آ علاج انت یک دما۔ اے ابو سعد تو بکن توبہ، پہ دل صدق عہد بکن، پہ دل صدق عہد بکن۔ رب دیما ذوالجلالین، ہم دعا پریات بکن، ہم دعا پریات بکن۔ گار بکن اے رب عذاباں، مردماں راحت بکن، مردماں راحت بکن۔ توبہ توفیق بدے رب، اے عذابا گار بکن، اے عذابا گار بکن۔ توبہ عذابا گار بکاں، اے عذابا گار بکاں۔ بوانی قرآن مداما صدقہ و خیرات کنیت، صدقہ و خیرات کنیت۔ نیم شپا پادائی بنالیت، وشیں ربا یات کنیت، وشیں ربا یات کنیت۔ ویل کنیت شرک و بدعتاں، ہم خرافاتاں تمام، ہم خرافاتاں تمام۔ ندر ببیت پہ راہ شریعت، ندر ببیت پہ راہ شریعت و سنت خیر الانام، سنت خیر الانام۔ باطلیں رسم و رواجاں نی بتاں گڈ گڈ کنیت، اے بتاں گڈ گڈ کنیت۔ باطلیں رسم و رواجاں نی بتاں گڈ گڈ کنیت، اے بتاں گڈ گڈ کنیت۔ سرور دو جہانی پاکیں، سرور دو جہانی پاکیں، سنتاں زندگ کنیت، سنتاں زندگ کنیت۔ اے فساد دور ہر کس زندگ کنتیں سنتاں، زندگ کنتیں سنتاں۔ صد شہید ثواب۔